تخلیق دیاں اللہ تبارک و تعالیٰ نے چار سورتاں بݨائیاں۔ ہک او سورت ہے جیڑھی بغیر ماں باپ توں ہے، او حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام دی ذات بابرکات ہے۔ سبحان اللہ۔ ݙوجھی او سورت ہے بغیر باپ توں، جیویں حضرت حوا رضی اللہ تعالیٰ عنہا دی پیدائش ہے، بابے آدم دی کھٻی پسلی وچوں آپ دی ولادت تھئی۔ تریجھی او ہے کہ جیڑھی حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام بن باپ دے اللہ تبارک و تعالیٰ نے پیدا فرمایا۔ چوتھی تخلیق او ہے جیویں تساں تے میں ماں باپ دے سبب دے نال دنیا دے وچ ساݙا وجود ہے۔ اور اللہ تبارک و تعالیٰ قادر مطلق ہے، مٹی بند کر تے شاپر وچ رکھ ݙیو، وچ پاݨی پا ݙیو، ست اٹھ ݙینہاں دے بعد وچ کیڑے پیدا تھی ویندن۔ کوئی سبب نہیں، کوئی وجود نہیں، کوئی سلسلہ نہیں۔ اللہ ایں شے تے وی قادر ہے، لیکن اشرف المخلوقات کوں مرد و زن دے ملاپ دے نال پیدا کرݨ دا وجہ کیا ہے؟ اپݨا تعارف کرواوݨا ہے۔ سبحان اللہ۔ بے شک، بے شک۔ انسان، میں تیکوں عقل عطا کیتے، تیکوں شعور عطا کیتے، تیکوں بینائی عطا کیتی ہے، چلݨ پھرݨ واسطے ہتھ پیر عطا فرمائن، ٻولݨ واسطے زبان عطا فرمائی ہے، سݨݨ واسطے کن عطا فرمائن، پکڑݨ واسطے ہتھ عطا فرمائن۔ انسان، اگر توں میری پہچاݨ نہیں کر سڳدا، ول توں اپݨے آپ کوں وی نہیں پہچاݨ سڳدا۔ تیری تے میری تخلیق جیڑھی اللہ نے کرائی ہے، مسبب الاسباب ذات اللہ ہے، بغیر باپ توں پیدا کر سڳدے، بغیر ماں توں پیدا کر سڳدے، بغیر کہیں سبب توں پیدا کر سڳدے، لیکن ماں باپ دی وجہ توں اللہ نے جیڑھا سبب بݨائے، من لم یشکر الناس لم یشکر اللہ، جیڑھا انسان لوگاں دا شکر ادا نہیں کریندا، او میں رب دا کیا شکر ادا کریسی؟ اور شکر اچ کیا ہے؟ ان اشکر لی ولوالدیک۔ حضرت لقمان اپݨے بیٹے کوں آہدے پئن، اے میرے بیٹے، وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ۔ اے میرے بیٹے، جیڑھے ویلے توں دنیا دے اکھ کھولے، جیڑھے ویلے جوان تھیویں، جیڑھے ویلے قدرت دے شاہکار ݙیکھیں، نظام عالم ݙیکھیں، اللہ دی تخلیق ݙیکھیں، ول تیں کیا کرݨے؟ رب دی عبادت کرݨی ہے، ماں پیو دا شکر ادا کرݨا۔ تے ماں پیو دا شکر کیا ہے؟ اڄ اساں ہوٹل تے ٻہہ تے 200 دی دوستاں کوں چاہ پلا ݙیندے ہیں، ماں پیو دی خوراک تے انتظام نہیں کریندے۔ اڄ اساں جوئے دے اݙے تے ٻہہ تے تاشاں اتے 500 روپیہ جوا لا کے کھیݙ گھنے، لیکن اپݨے ماں پیو دی خدمت نہیں کریندے۔ اڄ شراب دی بوتل 500 دی گھن تے یاراں کوں پلا ݙیندے ہیں۔ کتنے گناہ ہن۔ انما الخمر والمیسر والانصاب۔ اللہ نے فرمایا، لا تقربوا الصلاۃ وانتم سکاریٰ۔ تیرے منہ چوں شراب دی بو آندی ہووے، توں میرے در تے وی نہ آ، توں میرے اڳوں جھک وی نہ۔ اڄ اساں ہی منہ دے وچوں، جیڑھا منہ، جیڑھا وجود، جیڑھا جسم ساکوں ماں نے اپݨے پیٹ دے وچوں کڈھ کے ٻاہر کڈھے، ماں دے جگر دے وچوں نکلے ہیں، اوں اپݨا خون ساکوں پلائے، اوں اپݨی جسامت ساکوں ݙتی ہے، اوں اپݨا درد، سکھ، ݙکھ سارا ساݙے اتے قربان کیتے، دنیا دی تتی ہواواں برداشت کیتیاں۔ ول اساں ماں کوں کیڑھی کنڈ ݙکھیندے ہیں، کیڑھا منہ ݙکھیندے؟ حضرت جنید بغدادی رحمۃ اللہ تعالیٰ علیہ ہک واقعہ نقل فرمائن، شاہ شمس تبریز رحمۃ اللہ تعالیٰ علیہ، مولانا روم رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ بڑے عالم ہن، کتاباں دے بڑے عالم ہن۔ مولانا روم رحمۃ اللہ تعالیٰ علیہ خشک مولوی ہن، جیویں اڄ کل ساݙے وچ فضا گھلی ہوئی ہے، اخلاقیات توں گرے ہوئے، انسانیت توں گرے ہوئے، صرف لفظی بھرمار ہے۔ مولانا روم وی کتاباں پڑھدے ہن، شاہ شمس تبریز ولایت دے اعلیٰ مقام دے ہن۔ سبحان اللہ۔ آپ او ہن کہ رب تبارک و تعالیٰ دے جلوے وچ گم رہندے ہن، حضور دے تصورات وچ گم رہندے ہن۔ آپ جیڑھے ویلے آئے، مولانا روم رحمت اللہ تعالیٰ علیہ ٻالاں کوں کتاباں پڑھیندے ٻیٹھے ہوون، نال کھوہ ہووے۔ سبحان اللہ۔ پاݨی والا کھوہ ہووے، کیونکہ پہلے پاݨی کھوہ توں بھریندے ہن، کھوہ دا پاݨی استعمال تھیندا ہئی، واٹر سپلائیاں نہ ہن، نہری نظام نہ ہئی، آبشارے نہ ہن، سب کجھ زمین دے وچوں کھوہ نال کڈھیندے ہن۔ آپ ٻیٹھے ہوون پڑھیندے، مولانا شاہ شمس تبریز رحمت اللہ تعالیٰ علیہ آپ آ ویندن۔ آپ فرمیندن، این چه است؟ رومی، اے کیا شے ہے؟ انہیں آکھیا، جی، اے میرے علم ہے، کتاباں ہن، قال اللہ، قال رسول اللہ دی ڳالھیں ہن، قرآن پڑھدے ہیں، حدیث پڑھدے ہیں، لوگاں کوں فقہ ݙسیندے ہیں، فلسفہ ݙسیندے ہیں، منطق و بلاغت ݙسیندے ہیں، جغرافیہ ݙسیندے ہیں، علم ہندسہ ݙسیندے ہیں، ریاضی سمجھیندے ہیں۔ آپ نے فرمایا، اچھا، رب کوں وی پہچاݨے؟ سبحان اللہ۔ او رب دی معرفت وی ہے؟ سبحان اللہ۔ قال اللہ، قال رسول اللہ دی رٹ جو لئی ہے، اللہ دے، اللہ دے رسول دے فرمان جو پڑھدے سݨیندے، رب دی پہچاݨ وی ہے؟ رب کوں کیویں پاتے ہی؟ رب دا او ہے، فرمیندے، ونحن اقرب الیہ من حبل الورید۔ بندے، جیڑھے ویلے توں میرا تھی ویندے، ول میں تیری شہ رگ توں وی زیادہ قریب ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اساں سݙویندے اپݨے آپ کوں رب دے بندے ہیں، کم سارے رب والے ہیں، جنت دی حصول وی ہے، کم اساں شیطان والے کروں، یاری ساݙی شیطان نال ہووے۔ مولانا روم رحمت اللہ تعالیٰ پہچاݨ نہ سڳے۔ شاہ شمس تبریز نے او جیڑھی کتاباں دی ڳنڈھڑی ہئی، آپ نے چاتی، ساری کھوہ دے وچ سٹ ݙتی۔ جیڑھے ویلے کھوہ سٹی، قلمی نسخے ہن، دواتاں ہن، پرنٹ نہ ہن، لفظ مٹ ویندے ہن، سیاہی کوں پاݨی لڳے ہا، دوبارہ سنی تھیندے، کاغذ کورا تھی ویندا ہئی۔ آپ نے فرمایا، کیا کر ݙتے ہی؟ درویش آئے، کیا کیتے ہی؟ ساری زندگی دی محنت تے پاݨی چا پھیرے، کتاباں لکھیاں، قلمی نسخے لکھے، سب کجھ کیتا۔ آپ نے فرمایا، ول توں ساکوں پہچاݨ ہی نہ سڳدا۔ سبحان اللہ۔ جیڑھے ویلے ساکوں نہ پہچاݨ سڳدا، ول رب کوں کیویں پہچاݨا ہوسی؟ سبحان اللہ۔ آپ نے بسم اللہ شریف پڑھی، کھوہ دے وچ لتھے، کھوہ دے وچوں کتاباں کڈھیندے ہوئے، میں جھڑیندے ہوئے ٻاہر چا تے آئے۔ ول فرمایا، این چه است؟ آپ نے فرمایا، توں نہ ڄاݨدا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توں نظامی، توں نہیں ڄاݨدا۔ مولانا روم، توں نہیں ڄاݨدا۔ جیڑھے ویلے حالات ݙٹھے، ول مولانا روم رحمت اللہ تعالیٰ علیہ مولوی توں مولانا بݨ ڳئے۔ ول اوں توں بعد شاہ شمس تبریز دا پچھوں پکڑ گھدا جھلو، پچھوں دامن پکڑ گھدا، فرمایا کہ میں کتاباں سٹ ݙتیاں، سب علم عمل برباد تھیا، جݙ عشق فرید استاد تھیا۔ سبحان اللہ۔ ول علم عمل سب ختم تھی ویندے۔ درویشی لائن جیڑھے ویلے ملدی ہے، ولایت تے جتنیاں منزلاں ہن، جتنے مقامات ہن، جتنے رتبے ہن، جو کجھ وی ہے، ماں دے قدماں وچ اللہ نے رکھ ݙتے۔ سبحان اللہ، سبحان اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جیڑھے ویلے مکے وچوں مدینے ڳئے، ول مدینے وچوں مکے واپس آندے پئے ہن، مقام ابوا تے پہنچے، اللہ توں اجازت گھدی، الہ العالمین اجازت ہووے تے اماں سائیں دی قبر دی زیارت کر گھنوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اڄ ساݙے کول اماں دی قبر تے ونڄݨ دا پتہ ہی کائنی۔ اڄ اساں آہدے محرم آسی تے ونڄ کے قبراں لپ آسوں، لپݨ ثواب نہیں، پڑھݨ ثواب ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قبراں دے اُتے تختیاں لواوݨ ثواب نہیں، بلکہ دل والی تختی کھول، ماں پیو واسطے پڑھ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ماربل لواوݨ ثواب نہیں، بلکہ انہاں واسطے صدقے کر، خیرات کر، اے ثواب ہن۔ ماں پیو دی قبر دے ٻاہروں چار دیواری بݨا ݙیوݨا، اے کوئی ثواب نہیں۔ او دارالفنا وچ پہنچ چکے ہن۔ او گھر ہے جتھاں سب کجھ برابر ہے، نہ سکندر اتھاں ہے، نہ کوئی امیر ہے، نہ غریب ہے۔ سب دے کپڑے وی ترے ہن، قبر وی برابر ہے۔ سبحان اللہ۔ سوال وی ترے ہن، جواب وی ترے ہن۔ سبحان اللہ۔ آوݨ والے ݙوہیں فرشتے ہر امیر و غریب دی قبر وچ آندن۔ اڄ یارو، اساں محرم دی انتظار کریندے ہیں۔ حضور نے فرمایا، صحابی رسول ہے، عرض کریندے، یا رسول اللہ، اماں وی ٹر ڳئی ہے، اماں ابا وی ٹر ڳئے، حکم فرماؤ ہا، مونجھ وی ݙاڈھی آندی ہے، دل کوں تسلی وی نہیں تھیندی، کیا کراں؟ آپ علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، میرے صحابی، روزانہ ونڄ تے اماں ابے دی قبر دی زیارت کیتی کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آپ علیہ الصلوٰۃ والسلام مقام ابوا جیڑھے ویلے پہنچن، اماں آمنہ دی قبر دے اُتے جیڑھے ویلے کھڑے تھئے، آپ ایویں لیٹ ڳئے اتے، جیویں ٻال نہیں لیٹ ویندا۔ جیویں تہاݙے چھوٹے ٻال ہوون، تہاݙے سینے نال چمٹ ویندن۔ حضور علیہ الصلوٰۃ والسلام اماں آمنہ دی قبر تے لیٹ ڳئے۔ منظر کیا ہوسی؟ رحمت للعالمین اماں سئیں دی قبر تے لیٹے پئے۔ صحابہ کرام ݙیہدے کھڑن، اکھیں چوں زار و قطار نیر ہن، صحابہ روندے پئے۔ اڄ کیا عالم ہے؟ فرمیندن، اماں اگر اڄ توں زندہ ہوویں ہا، اے تیݙا پتر تیکوں ݙیکھے ہا، تیݙے قدماں وچ اپݨی مزمل والی چادر وچھاوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اماں، اگر اڄ توں زندہ ہوندی، اے محمد عربی، کل کائنات دا نبی، رحمت للعالمین، سارے نبیاں دا سردار، جنت دا سردار، اللہ دا خلیفہ، اڄ تیرے قدماں وچ اپݨی چادر وچھاوے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، محفل شان مصطفیٰ۔ اڄ اساں، حضور فرمیندے پن، اساں ہناں دا کلمہ پڑھدے ہیں۔ حضور فرمیندے پن، اماں میں اپݨی چادر تہاݙے قدماں وچ وچھاواں ہا۔ سبحان اللہ۔ اڄ اساں اماں دے بوچھݨاں کوں پکڑ کے ٻاہر کڈھ ݙیندے ہیں۔ سبحان اللہ۔ اڄ اساݙے مکان پکے بݨ ڳئے، کیا ہے؟ اماں تھک سٹینی ہے، جراثیم ہے۔ یار، اگر اماں تیکوں نہ پالے ہا بچپن وچ، اماں تیرا ڳاٹا گھٹ ݙیوے ہا، اماں تیکوں خوراک نہ ݙیوے ہا، کیا توں زندہ بچ کے اتنا وݙا بݨ سڳدا ہاویں؟ کیا تیری اتنی عمر تھی سڳدی ہے؟ اماں تیری دوا دارو دا خیال کیتا، تیرے ݙکھ سکھ دا خیال کیتا۔ اڄ اوندے چین دا وقت ہے۔ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ سئیاں، میرے ماں پیو دی ایویں مہربانی فرما، ایویں انہاں اتے کرم فرما، جیویں انہاں بچپن اتے میرے واسطے مہربانی کیتی ہے۔ اڄ مہربانی ایہا ہے، اماں ٻڈھڑی ہے، نظر نہیں آندا، اونکوں دھکے ݙے ݙے آہدے وے، توں اپݨے ٻئے پتر کول ونڄ۔ آہدے وے، اماں میرے ٻال چھ ہن، میں تیری روٹی دا ٹکر دا خرچہ نہیں کر۔ یارو، اے ماں پیو دی برکتاں ہن، جیڑھے تہاݙے اتے خدا دیاں رحمتاں ہن، خدا دے فضل ہن، خدا دے شاناں ہن۔ اے اللہ تبارک و تعالیٰ نے انہاں ماں پیو دے جھکے دے صدقے ݙتے۔ انت و مالک لابیک، ہک صحابی رسول ہے، انہاں نے اپݨے بیٹے دے ہک اٹھ ہئی، اونکوں ویچ ݙتا۔ او صحابی رسول آ ڳیا بارگاہ رسالت وچ، عرض کریندے، حضور، میرا اٹھ ہے، میرے والد نے میری اجازت توں بغیر ویچے، ایندا کیا معاملہ ہے؟ او آ ڳئے، حضور نے فرمایا کہ اپݨے والد کوں گھن آویں۔ صحابی رسول جیڑھے ویلے آ ڳئے، بیٹا وی نال ہے، باپ وی نال ہے۔ آپ علیہ الصلوٰۃ والسلام نے پچھا، تیرے بیٹے نے اے مقدمہ کیتے، کیا معاملہ ہے؟ عرض کیتی، حضور، واقعی ایندا اٹھ ہئی، میں بازار وچ فروخت کیتے۔ حضور نے پچھا، کیوں کیتے؟ عرض کیتی، یا رسول اللہ، جیڑھے ویلے اے بچپن وچ ہئی، ایندے ݙند وی نہ ہن، کماوݨ دا نہ ہئی، کھاوݨ دا نہ ہئی، ٹرݨ پھرݨ دا نہ ہئی، میں جیڑھا ایندے اتے خرچ کیتے، او کون ݙیسی؟ سبحان اللہ۔ آپ علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، او میرے صحابی سݨ، انت و مالک لابیک، اے مال وی تیرا، اے توں وی، سب کجھ تیرے پیو دے جتیاں نوں قربان۔ تیرا پیو چاہوے تیکوں ویچ ݙیوے، غلام بݨا ݙے، توں اتھاں وی اف نہیں کرنی۔ تیرا پیو چاہوے تے کتے مزدور کھڑا ݙیوے، توں اتھاں وی اف نہیں کرنی۔ اڄ اگر اساں ݙو حرف پڑھ ڳئے ہیں، ابا جی تہاکوں کیا پتہ؟ ابا جی تساں کیا ڄاݨدے ہیوے؟ تساں کیڑھا دنیا وچ ٻاہندے وے؟ بندیاں کول کیڑھا تساں ٻاہندے وے؟ یار، تیکوں پال تے اتنا وݙا ایویں کر ݙتے نے، تیری تعلیم و تربیت ایویں کر ݙتی نے، تیرے رشتے ایویں کر ݙتے نے، تیری نگرانی ایویں کیتی نے۔ ماں باپ دا احترام، حضور نے فرمایا، حدیث پاک پڑھی ہے، فرمایا، رغم انفہ، رغم انفہ، رغم انفہ۔ او مٹی وچ مل ونڄے، او بندہ مٹی وچ مل ونڄے، او بندہ مٹی وچ مل ونڄے، جئیں اپݨے ماں پیو کوں ٻڈھیپے وچ پا تے وی جنت نہیں گھدی۔ اے حدیث پاک ہے۔ تے یارو، جنہاں دے ماں پیو حیات ہن، او اپݨے ماں پیو دی خدمت کر تے جنت حاصل کر سڳدے ہن۔ ہما نارک و جنتک، ماں پیو تیری جہنم وی ہن، تیری جنت وی ہن۔ نمازاں اپݨی جا تے، قرآن اپݨی جا تے، میلاد محفل اپݨی جا تے، یارہویں شریف اپݨی جا تے، ماں پیو دا ادب و احترام ہک پاسے۔ سبحان اللہ۔ اللہ تبارک و تعالیٰ مرݨ والی اماں دی بخشش اور مغفرت فرماوے۔ اللہ اوں مرحومہ دے درجات بلند فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ جتنے وی دوست احباب آئے ٻیٹھے ہن، جنہاں دے والدین فوت تھی چکے ہن، اللہ تمام دی بخشش اور مغفرت فرماوے۔ جنہاں دے حیات ہن، اللہ تبارک و تعالیٰ اوں اولاد کوں اپݨے ماء پیو دے نال ادب و احترام دا سلوک کرݨ دی توفیق عطا فرماوے۔